الملائكة يدخلون عليهم من كل باب. سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار. والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك لهم اللعنة ولهم سوء الدار. الله يبسط الرزق لمن يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا في الآخرة إلا متاع. ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه قل إن الله يضل من يشاء ويهدي إليه من أناب. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. صدق الله العظيم. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا. انتهائي عزت وارا مسلمان بھائی رو، اللہ وحدہ لا شریک لہو اسا مانن جے لائے دنیا جے ہن جہان میں جے کو کچھ خلقے تھو این جے کا آبادی کیا انہا سب جو اصل پویوں جو کو بنیادی پس منظر آ ایہو او آہے تا مانو پانجے رب جے صدتے جی چوی بانو پانجے مالک جو بانو بڑھ جی پانجی حیثیت کے سنجانے پہنجی حیثیت نوے سارے جے دنیا جی تھوڑی ترقی یا کا چانس ملی پوے تو مانو پہنجو مرتبو اے مقام وسارے وے ہے ان کے انسان نچے بوا انسان ہکڑی مضبوط حیثیت ہے اے انسان جی حیثیت ایا ہے تو وہ اللہ جی خلقا رب ہن سمیت سجی کائنات جو خالقا ہے مانو رب تعالی جے نعمتن جو مہمان آ ہن جی میزبانی نعمتن سا اللہ وحدہ لا شریک لہ تو کرے یہ سب شیوں جے کنے پنجے احساس جان اے خیال میں رکھندو یقین جانیو تو اہڑو مانو پہنجے پیرن تے مضبوط بھی ہندو پہنجی حیثیت کو متھے ٹرپا نہ دی پہنجی حیثیت کو ودی کو مانو ٹرپا کیا نہیں دائن انسان انسان تھی کرے پہنجی حیثیت کو متھے ٹرپا کیا تو دے انہیں جو بدھائیں ہوتا ہاں کے ابا کتے جے کریں کو مانو کہیں جے درتے نوکر تھی بھی ہے انہیں مالکو جو چون وٹھانو آیا پہنجی ہلائیں دے کو مانو دکان تے پانجو ملازم ہے نوکر بھی آرے مالک جے کو چویس وہ کرنو تھس مانو پانجی او طاقت ایکڑو ملازم ہے نوکر کرے تو بھی آرے آیا ویا مہمان جے کا انجی خدمت خاطر جی مالک جو چون ہوں دو این ہونے جی میزبانی کندو پر جے اتے پانجی ہلائے جے کو مالک جو عزت وارو مہمان اچے انہیں کے لئے دھکا پر جے کو پاڑے جو لوگ ہو جے تو انہیں کے بہارے ہوں عزت دے کھارائے پیارے کرسن تے بہارے ہیں چاہیوں پانی پیارے بٹھو انہیں مانو جی ملازمت نہ لندی بلکہ پانجی انہیں بیواج بھی رویے جی کرے سزا پائیں دو نوکری مو نکری وین دو این ممکن آجے پرے مانو انہیں ڈاڑو ہوں دو تو موچڑا بنا دو اساں بے این ہی ساگی طرح تھا کیوں رب سبحانہ وتعالی اساں کے وڈی عزت لینی فرمائیں تا آدم جی اولاد ماں تاہاں کی وڈی عزت لینی آگیا ماں سمڈ تہاں جے حوالے کیو ماں بر بہر تہاں جے حوالے کیا ماں ہوا تہاں جے حوالے کی تہاں جے لائے نعمت انجا قسم قسم پیدا کیم
تاں کے پاک صاف مزیدار لذیذ کھادھا اے رزق دینم وسخر لكم الشمس والقمر دائبين هي سج تہاں جی خدمت میں چند تہاں جی خدمت میں خلق لكم ما في الارض جميعا زمین میں جے کے نعمتوں سب تہاں جے لائے وآتاكم من كل ما سألتموه جے کو رب کو گھرو اوہو بھی دیو وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ جی نعمتوں گنیوں تا گنے کو نہ کھٹائے سکو ابا ایتری مہربانیوں کہ جو تھی دیوں هي تما ٿلا ٿلا عنوان ٻڌايو ماو ان جي تفصيل ۾ وڃو نه هڪ هڪ تفصيل ۾ اسان جي زندگي گري وڃي پورو نه ڪري سگهون انن سڀنن احسانن کان پوءِ رب تو فرمائي ته بندا توکي هي ڳالهه سمجهڻ کپي ابا هي جو اسان پنڊال اڄ قائم ڪيو آهي اچو جو هن مدرسي ۾ وڏو پنڊال لڳو پيو آهي سائين خير ۾ ڪو جلسو ٿو نه جلسو تو ڪونهي ائين مڙائي پنڊال هيو ٿسي ائين ٿيندو ائين روزانو مدرسي ۾ پنڊال لڳندو آهي لائوڊ اسپيڪر ايندا آهن توهان ايندا آهيو نہیں داہی ہے پنڈال وچھا ہن لاؤڈ حلن تھا تمہاں آیا ہو یہ سب ہن جیلا تہے قرآن مجید جو اجوائز ہیں جلسو تھی انہن گالن کے سمجھون کھپی وہ زمین جو پنڈال چو بسائے ہوا آسمان جی سونی چھت ان کے چھوٹا ہیا سجد چند رہے ہیں ستارہ چھوٹا ہیا ہن کھادھا پیتا نعمتوں رزق خوراکوں پوشاکوں میوہ پھل دواؤں غذاؤں یہ حساب کو باہر بابا میہ تھیا مصیبتوں تھیوں ہیا بھی تھیو فلان بھی تھیو ہیا شہر بلوڑی وائی ساری بلوڑی وائی کپاں بلوڑی وائی پو بھی مانو بکھا موا الحمدللہ ہر کو بھی تو کھائے پی رب تعالیٰ فرماتی ہے سجو جو ماں دستار خان وچھائیوا سجو پنڈال بنائیوا بس انہیں چلائے تمہاں کے جانوروں ڈھور پیدا کرنا ہاں وہ جھنگ میں یہ سب خاصیت آئے انہوں نے لائے بات ودن بیلہ نے جھنگ میں ونجو بیلہ ہوتا ہے نا بات ہیلو ہی کچو تھا اولا حلیا ونجو پرتے انہیں کچے میں جاتے پرانے زمانے میں وڈا بیلہ جھنگ ہوتا انہوں میں ہیڑے قسم جا احتمام آئے جانوارن جلائے پوکھا آئے جانوارن جلائے تاہاں کہیں یہ چھاؤں جا پنڈال ٹھائے لائے کہیں وڑے جے چھاؤں میں بیٹھا تو بیٹھا نہیں ہوتا حل بابا کہیں گاہ جو چک ہوئے ہوں کہیں کہیں سے کہیں کوئے بلی کوئے کے کھا دھو کہیں کوئے وری بیشے کے کھا دھو وری جے کرے کو اجا بیو جانور آیا تو نے ملی کے چکو ہے وری جے کرے کو ٹرو جانور آیا تو نے ٹرین کے کھا دو یہ کبے کے کھائی دا پی دا پیٹ بھری دا وطن گھما دا پھڑا دا کہ کیڑا مکوڑا کھائیں کہ جیت چکی ونی کھائیں سب یہ پانجو پیا وقت گزارے انہن جے لائے اہتمام آہے نہ ہے جے کو تمہاں جے لائے وہ انہن جے لائے کو نہیں جے کرے اساں انہن جانورن جے زندگی جو مقصد ہی تا کھاؤں پیاؤں پیٹ بھریاؤں رات تھے تو سمی پاؤں صبح تھے تو اتھی پیٹ جے پویاں پاؤں وہ بدھائے تو انہیں انسان ہے جانور جے زندگی میں فرق جانور رہتا ہے جیسے گھر میں ودا بیٹھا نہ رسن میں یہ نہ باہر جے رولو جانور تھا مثلا ندھن کو گدھ رولو کتو جھنگ ہلیا ونے تو تے گدڑ ملے دو بگڑ ملے دو بیا جانور ملے دو کاتے جا ہو دسدا ہو کاتے گو ہ دسدا ہو اے گھمدا پھردا دا وطن پو ہانے انن جو مقصد چاہے با جنہ کھائن دی شے ملندی کھائی پیٹ بھری دا پیٹ بھرے تو انی کاتے آرام کندا وری چڑا بولڈی بولڈی لاہے وری جواندا تھی وری ونی کھائن پیئن وری سائیں پیٹ بھرن وری سمن وقت تھیو تو بچا جانن جان چھٹی کسو ختم ہانے جڑے مانو بھی پاجے زندگی جو مقصد اترو سمجھے تو بھوک لگندی تے کھائے بو نند رہندی تے سمی پائے بو وری بیا خیال ایندا تو پورا کبا وری پیٹ دی ضرورت تھیندی تو وری کہیں کوڑا پاسے سا ونجبو وری سائیں بھوک لگندی تے کھائے بو وری رات تھیندی تے سمبو وری ڈی تھیندو تو گھمبو کھائن پیئن سمن گھمن کھائن پیئن سمن گھمن ہانے بدھائے تے انہی زندگی ہے جانور دی زندگی میں ماکے فرق کڈی دکھاری تو گھنو فرق پو ہی سجو ما جی تاں کے عرض کیوں تے جلسو نہ ہوندو تے پنڈال نہ ہوندو اے جے کرے اساں جو مقصد بھی حیوان جترا تا اللہ تعالی حیوان جترو دی حال حیوان کو الائے چھا نہیں فرمائے تے سخر لکم ما فی الارض جميعا زمین میں جے کو کچھ سب تاں کے دینو سج تاں کے چندر تاں کے سخر لکم الانہار نہروں دریا ہوا سب تاں کے واتاکم من کل شیء ما سال کل ما سال تم جے کا سے گھرو او دے اللہ جو نعمتوں گنیو تے گنے کو نہ کھٹایو یہ سب گالیوں جو ملیوں تو عزیز سمجھن کھپے تو یہ ایں نہ یہ ایں نہ کہ جائے تے ونے تو یہ قطار دیگن جی پئی تھی رجے دسو تو یہ ڈھیر رت وہی پیا چاہے چے ہے جانور کٹھا تے پندرو کٹھو تے پنج چھ سو دیگ پئی تھی چڑھے بابا خیر میں چا بس یہ ہن تاں دے کٹھ میں یہ تھی دو نہ تھی دو کا شادی ہوندی کا خوشی ہوندی کو موقع ہوندو
رب تو فرمائے تو ماں بھی تہاں کے کہیں موقع سا پیدا کیوا فرمائے تو وما خلقت الجن والانس الا ليعبدون بنداو ماں تہاں جے اکل آئیں اکھن دین کھو تہاں دے قرآن موکلو تھم انہیں قرآن جو صاحب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاں دے رہ برائیں اگوان کری موکلو تھم این اوہ تہاں کے اللہ تعالی جی بندگی ہیں عبادت سمجھائیں دو انسانیت جو مقصد سمجھائیں دو رب تو فرمائے تو ایہو تو تہاں جو مقصد تہاں کھاؤ پیو اللہ جو نعمت استعمال کیو شکر کیو اللہ جو چھو تا ڈھو رکھے تہاں وانگر زبان کو نہیں تہاں کی زبان دا ڈھو رکھے ہتھ کو نہ جو ہی قرآن مجید پکڑے سکے تہاں کی اللہ ہتھ رنا ڈھو رکھے یہ اکھیوں کو نہ جو یہ دسی اے وری دل میں پہنجی میں یاد کرے زبان سا اچارے سکے رب فرمائے تا رحمان قرآن جی تعلیم دین جلا انسان کے پیدا کرے انہیں کے بیان سے کاریو یہ بیان تہاں کیا بیو کہیں بھی جانو رکھے کونے تہجے کرے رب تہاں میں جے کہا یہ انسانیت والی صلاحیت پیدا کیا ہنہ چلا تو مجھے جو قرآن ایدو مجھے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایدو جے کو مجھے کتاب آئے مجھے پیغمبر جی تابداری کندو اولائک علی ہدی من ربہم و اولائک ہم المفلحون ہدایت وارا یہ تو کامیابی ہے جی پر والذین کفروا وکذبوا بآیاتنا پر جے اسا جے ہدایت کے نہ منیدا اسا جے آیاتن قران جو انکار کدا اسا جے نبی سونے جے سنت جو انکار کدا رب تو فرمائے تو انہاں جے لائے جہنم تیار کیا جہنم اللہ تو فرمائے تو جہنم اڑی شے وقود الناس والحجارہ پتھرن کے باہ لئی اللہ باری دو بے فرمان مانو نے وسڑا دا پر انہ باہ جی خاصیت یہ ہے اب اتے ایکڑے مانو کے جے باہ لگے خدا نہ کرے اللہ تعالی سبنن کے سلامت رکھے وہ جے باہ لگندیا سوائی باہ ہوندیا چاہے چیز ایں سڑی ویا جو ان جی ہڈی بھی نظر نہ آئی خاک تھی ویا ایں تھی دو کترن گھرن کے کترن جوگن کے کترن منن کوٹھن کے باہ لگندیا مانو سڑی ویندا نہ با کا صحت نہیں دیا جانور اب سڑی ویندا ان جی خاک ملندیا پر ویا ہڈو کاتھے کاتھے کو کھر کو سنگ کو ملو ملو نہ ملو تو خیر وہ اتے سڑی خاک تھیندا رب تو فرمائے تو ولا یقضى علیہم فیموتو جہنم جی باہ اڑی ہوندی جو جیرا بھی ساڑی دی ہیاں بھی ساڑی دی مانو جے متھے تے چڑھی وے دی پر ایو سڑی خاک نہ تھیندو کلما نضجت جلودہم جڑے جو کھل پچی متھوں کوکلو تھی ویندی تے بدل نہ ہا جلودن غیر ہا یذوق العذاب یا کھل لاہے وری نئی کھل چاڑیندا سی جے ورائے عذاب تک وہ تے چوندا رب بلا ہن جا باہ میں یا امید ہوندی تے مانو سڑی مری ویندو بلا یقضى علیہم فیموتو اللہ تو موت بھی نہیں دو جو جان چھٹن پیا سڑدا چھا جے کرے جو ہن دنیا دی زندگی میں اللہ جو چیو نہ ورتو سو عزیز و تھلے لکھے گالیا تو ہن دنیا دے جہان میں رب اسا کی پنجی بان پے بندگی جلا پیدا کیو بندگی چاہے نبی انور صلی اللہ علیہ وسلم تے جو پہریو اچے پیغام دینو تے تو ماں تاں کے ہے سبق رہنا ہے تے قول لا الہ الا اللہ تفلحون چاہو تے اللہ کو ثواب کو کونے جی ایں چاہو تو تاں کامیاب تھی دو این ان قول جی سائیں چھڑو بس صحیح چھڑے سے فرمائیں تے نا قول باللسان زبان سا اقرار کدو تصدیق بالقلب دل کے گنڈھی جاری دو تے اللہ کو ثواب کو کونے وعمل بالارکان اے ہن وجود سا ان کلمے تے عمل کرے دکھاری دو سائیں کلمے تے کی عمل کیوں فرمائیں تے اقامۃ الصلاۃ نماز قائم کرن ایتا زکات زکات دینو صوم رمضان المبارک تو متھو اچے جا روزہ رکھو وحج البیت من استطاع الیہ سبیلا بیت اللہ شریف جو حج کرن ونجے جے مانو کے سگ ہو جے اولے ونجن جی بھاڑے کرائے دا پیسہ ہو جے نسا اساں بھاڑے کرائے دا پیسہ چیندا ہیں حج جا با ان سال فصل لتھو ہم نے 15 20 لاکھ روپیہ تھیا ہیں پر چھا کیوں جاڑی نہیں کرائیں یا یہ کرنوا بار پر نہ نہ اللہ تو کہ انہن کم جو حکم نہ کیوا فرمائی تو سگ جی تو پہرے فرض تھئی زندگی میں ایکڑو دفو یہ حج کریا پر تو پو ہانے تو کم سب سدا جی اے اللہ سبحانہ و تعالی اسا جے ہن وجود میں اسا کے جیکو وڈو عمل دینو وا اہ نماز فرمائی تو قضا فلاح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون اوہ مومن کامیاب تھی ویا جن عاجزی سا اللہ جی اڑو نماز پڑھی اے رب فرمایو تو یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام ایمان وارو تہاں جے متھو روزہ فرض ہیں کما کتب علی الذین من قبلکم جے تہاں کو اگے مجھے کہ ہویا انہاں جے متھو روزہ فرض ہا بنی اسرائیل وارن تے روزہ فرض ہویا اگے امتن تے روزہ فرض ہویا سائیں بھلا روزہ اسا کے چھوتو 14 15 16 کلاک بکھ کاٹ رہے ہیں فرمایا لعلکم تتقون یہ ہکڑو تربیت جو سبق جی تہاں میں اللہ جو خوف پیدا تھی جی تہاں میں تقوی پیدا تھی تقوی معنی ہے بچت بچاؤ کرن ابا ہکڑو مانو وٹھی اچو نو کنک جے لاب تے وٹھی ہلو اس ڈاٹرو دے اس نو تکھو جے کرے انہ کے سکھاری دا سے نہ بچن جو طریقو تے یو ڈاٹرے سا گھڑی کو پنجو ہتھ ہی چیرے تاں کی بعد کرے دکھاری دا جن کہو ہندو لاب انہن کے خبر تے تھوڑ دی بے پرواہی کر ٹھکا جو تھی ویندا تے تو پاسو لاہے ویندا ڈاٹرو ہتھ گاڑو رت میں
पर जंहिंखे ख़बर हूंदी न नंढड़ो ॿार बि हूंदो उहो त ईअं सलाट करींदो कटींदो वेंदो ऐं कंहिं नए माण्हू खे फासाए ॾाटो ॾियोसि त घड़ी खां पोइ पंहिंजो हथ रथ में ॻाड़े करे बि ॾेखारींदो। तकवा इन जो नालो अथव, जॾहिं असांखे अलाह जे ख़ौफ़ ऐं तकवा जो सबक़ दिलि में पको थींदो त पोइ हीअ ॻाल्हि असांजे दिलि में वेहंदी त रब जो चयो मञणो आहे, जंहिं खां मनो कई अथई उन खां परे थियणो आहे। अहल लकुम तैबात, हर हलाल शइ जेका बि अलाह असांखे नसीब करे थो आहे खाईंदासीं। हरम अलैकुम ख़बाइस, ऐं गंदियूं ऐं गलीज़ ऐं पलीत शयूं सभु अलाह असां ते हराम करे छॾियूं, उन्हनि खां दूर थींदासीं। तकवा जो सबक़ इहो आहे, हलाल खाइणु हराम। माण्हू चवंदासीं तकवा अलाह वारा कनि, असांजो कमु ई न आहे, पोइ तूं गिदड़ ऐं कुता खाओ न। जॾहिं तकवा तुंहिंजो कमु न आहे, रब तो तकवा ई आहे त हलाल खाओ हराम खां पासे थी। चवंदासीं तकवा असांजो सभु कमु न आहे, निमाज़ बि न पढ़ंदासीं, जे पढ़ी लाचार जहिड़ी त वठूं का हाणे फर्ज़ पढ़ंदासीं त सुनत न पढ़ंदासीं, सुनत पढ़ीसीं त वितर न पढ़ंदासीं, जे पाकाई त पेशाब कंदासीं त उते जो उते वेही टपो ॾेई उथंदासीं, भली पियो सलवार में ॻड़े, अड़े बाबा हे वटि चईसीं इहे तकवा वारो माण्हू कनि, असां न कंदासीं। पोइ जे तकवा वारो तूं न थिए, तकवा नथी अचे तोखे, त पोइ महिरबानी करे जॾहिं ॿोड़ जो देगड़ो चढ़ी त पोइ हिन में उछड़ो लूण जी त चपटी तोखे घटि विझी ॾियूं त पोइ ॾिस त कहिड़ा थो दोड़ा दोॾा फाटा फोटारे ऐं कहिड़ा माण्हू जो इन ॻाल्हि ते पंहिंजे ज़ालुनि जा मथा फाड़े विझंदा आहिनि। लूण जी चपटी तोखे खपे थी ऐं जॾहिं अलाह ताला थो फरमाए त हराम में हथ न विझो चईसीं तकवा असांजो कमु न आहे, तकवा अलाह वारा कर, तूं त शैतान वारो आहे न, तॾहिं तकवा नथो करे। अज़ीज़ो, हराम ऐं हलाल जी तकवा जा मर्तबा आहिनि। आम मुसलमान जे हक़ में तकवा ई आहे त उहो हराम ऐं हलाल जो ख़्यालु सिखे। कासाई जी कॾहिं ख़बर हुजे त कासाई भई माना मॉल बकरी ॾींदो आहे पोइ या न वठंदी, ख़बर थिए त बीमार बकरी ठोकींदो छो त पाण 500 में वठंदो ऐं 1200 रुपए में किलो गोश्त जो विकणंदो। हाणे हिते तोखे ख़बर थी त फलाणो बेईमान आहे, हिन वटि खीर कोन्हे, इहो पाउडर मो ठाहे थो ॾे, हिते ख़बर थिए त तूं बचंदे त इन खां न वठे मिलावट वारो अथई, दवाऊं मेडिकल स्टोर जी ख़बर आहे त पूरियूं दवाऊं थो आणे, इतां तूं बचंदे छो त तोखे ख़बर आहे त जान में नुक़सान थींदो। पर अलाह जो क़ुरान थो ॿुधा वई त जे तकवा न कंदे त ईमान खे नुक़सान थींदी, हराम खाईंदे त इनाम ईमान खे नुक़सान थींदी, जेकॾहिं अलाह जी फर्माबरदारी न कंदे त ईमान चट थी वेंदी, रोज़ो न रखंदे त तूं हमेशह जे लाइ बेईमान थी वेंदे, निमाज़ न पढ़ंदे हिकु फर्ज़ छॾण जे करे 80 साल जहनम ईंदी, इहा तकवा तुंहिंजो कमु ई न आहे, कंहिंजो कमु आहे। तकवा हर हिकु माण्हूअ खे पंहिंजे पंहिंजे आहार हूंदी आहे। आबादी ऐं नौकरियुनि में ग्रेड हूंदा आहिनि, साईं 12 ग्रेड जो ऑफिसर आहे, 13 जो, 15 जो, 18 जो, 20 जो, 22 जो, 22 वारे जे मथां ज़िमेदारियूं वॾी हूंदियूं, पर 12 वारे ते 12 वारियूं त ज़िमेदारियूं हूंदियूं न, 10-8 ग्रेड वारो हूंदो त उनजी पंहिंजी ज़िमेदारियूं त हूंदियूं न, हिते सभु संभालींदासीं, दुनिया जा कम सिधा, अलाह जे क़ुरान खे जवाबु आहे। अलाह तो बाना मां तोखे इन जे लाइ पैदा न कयो, ताकी मां अर्ज़ु कयो नौकर था रखूं, उहो जेकॾहिं ज़रो बि असांजे चवण जी मुखालफ़त थो करे त ॻिची था पटे वञे, जॾहिं उहो बि असां जहिड़ो इंसान आहे, कॾहिं कॾहिं नौकर मालिक खां वधीक सियाणो ऐं सेफ़ हूंदो अथव, मालिक चूत हूंदो आहे, नौकर चङो हूंदो आहे, खोड़नि जाइ ते तव्हां इहे कम ॾिसंदव, उन खां पोइ बि उनखे मालिक हुजण जे नाते मुंडी थो पटे, ऐं अलाह ताला जे जो लैसक मिसली शइ इन जहिड़ो को आहे ई कोन, तूं ऐं असां गंदगीअ जा ढेर। अलाह तो ओ बंदा ॾिठो कोन अथई तोखे पाणी जे कहिड़े कतरे मूं पैदा कयो थो मां, तूं पंहिंजी हैसियत ॾिस, पंहिंजे मालिक ॾे बि नज़र कर, हिन मालिक जो कलाम ऐं क़ुरान ॾिस, इन मालिक जेको तोखे सुहिणो पैगंबर ॾिनो इन्हनि खे ॾिस, इन्हनि सभिनीनि खे छॾे ऐं तूं तकवा जो रस्तो छॾियो हलियो वेंदे ऐं पोइ चवंदे त मां आज़ादु आहियां। छा था सम्झो असां तव्हांखे अजायो पैदा कयो आहे, मां जीअं तव्हांखे ॿुधायमि न भाउ, हे पिंडाल अजायो लॻंदो, हिकिड़ो शामियानो बि न हणंदा इन चइनि खटुनि जेतिरो अजायो। अलाह तो माहे जो दुनिया जो पिंडाल सजायो इन जे लाइ तव्हांखे जीअं वणे तीअं कंदा वरितो, इलाही नाला तुरजो मोटी न ईंदव, असांखे तव्हांखे ख़बर पवंदी त चङाई कयो या बुराई कयो। हा, या त अहिड़ो चरियो हुजे जो बिल्कुलु गुगदाम जानवर, न ख़बर पए नफ़े जी न नुक़सान जी, जे विहारेसि गंद जे ढेर ते तो गंदु खणी वेठो खाए, छॾेसि त बाज़ारि जा पना मेड़ींदो वते, जेकॾहिं हथ मां 10 जो नोट खसे पनो ॾेसि तॾहिं बि ख़ैरु आहे, ऐं जेकॾहिं 50 रुपए जो नोट खणी 10 जी शइ ॾे बाक़ी वापसि करे छॾेसि पतो ई न पए त 40 रुपया खाई वियो, इन खे चरियो चइबो आहे। दुनिया जे मामलनि में असां अटे मां वार कढंदासीं ऐं दीन जे बारे में असां साथ आहियूं, असांजो तकवा कमु न आहे, अलाह तो फ़र्ज़ु जहनम तुंहिंजो कमु आहे। अज़ीज़ो, निस मुसलमान निमाज़ नथो पढ़े सम्झे थो तूं मुलनि जो कमु उहो दा न न, या त तूं पंहिंजे मथो नालो माण्हू लहराए लहराईंदे तॾहिं बि सड़ंदे, जान न छुटंदई, अलाह ताला तुंहिंजे मथो इंसान जो ठपो हयो आहे, हर हाल में तुंहिंजे मथो अलाह तुंहिंजे लाइ क़ुरान मोकिलियो आहे, अलाह तुंहिंजे लाइ हेॾो इज़त वारो पैगंबर मोकिलियो आहे, हाणे तूं फाथल आहे, जान छॾाइणी अथई, कुल नफ़्स बिमां कसबत रही न, हर माण्हू पंहिंजे किरदार में गिरवी फाथल आहे, अलाह इंसान करे तोखे किरदार में गिरवी फासायो आहे, जे नबी सुरणे जी वाट वठी उन जे रंध ते हली वेंदे त पहिरियों जन्नत अथई, उन जो रस्तो छॾींदे त सभु रस्ता जहनम ॾे था वञनि।
وان هذا صراطي مستقيما هڪڙو رستو مجهو سڌو تئي ولا تتبعوا سبل فتفرق عنكم عن سبيله بیا جيڪي به رستا وٺندي قرآن ۽ نبي سونه جي رستي کان سوا انهن سڀني جي آخري پڄاڻي جهنم تئي الله تعالى اسان کي هدايت نٿي فرمائي مسلمانو اسان مسلمان نماز نٿا پڙهن اسان جو گھر واري نماز نٿي پڙهن اسان جو نياڻي نماز نٿي پڙهن اسان جا ٻار بچا نماز نٿا پڙهن اسان جو بنجوري نٿو گهري نبي الله صلى الله عليه وسلم فرمائے تو كلكم راع و كلكم مسؤول عن رعيته هر هڪ تہم ذمہ دار پهري تو کيس پڇو تي احوال ڇا اندو ٿئي كتاب ڪاٿي تي کول الله تو فرمائے ته اسان يلقا منصورا يو كتاب پهجو کھليل ملندس اڙو هڪ به پنو نه هوندو ته کول ته خبر پئي الله تو سجو اعمال نامو هي کھليل هوندو جي هي ڏسو نا با ڪيڏو وڏو اشتهار آهي ماشاءالله لڳو پيا نا منڍڪو جو پڙهڻ شروع ڪري ته پڇاڙي تي تنهنجي نظر پوندي هڪ وقت هي هتي اسان ٺاهي ٿا سگهون پر رب جڏهن اعمال ناما کوليندو نا ته جيئن ئي ڄمڻ کان پوءِ جوان ٿياسين مرڻ تائين سڀ اعمال ناما لکيل هوندا چڱايون به لکيل هونديون ته برايون به لکيل هونديون پوءِ ڪاڏي جان ڇڏائينداسين الله تو فرمائے تو ماڻھو پنهنجي ڪئي جو گروي آهي پهريون پاڻ کان پڇا ڪبر ته ڏي احوال ڇا ڪئي ڇا ڏٺي ڇا ٻڌي جيڪڏهن اٿس چڱائي ته الله تو فرمائے ته اصحاب اليمين ۾ موڪليو سڄي هٿ ۾ ٻيو ٽڪيٽ ته هلي جنت جي پاسي ڏي پر جيڪڏهن اهو ناهي ته پوءِ الله فرمائي ٿو ته اصحاب الشمال ڪبي بدبخت آهي ان کي ڪبي هٿ ۾ ٽڪيٽ پڙايو يا پٺيءَ جي پويو هڻوس ۽ پوءِ فرمائي تنهن کي ڇڪيو جهنم جي پاسي ڏي الله تعالى اسان کي ڀلائي نصيب فرمائي تنهنجي ڪري عزيزو هڪڙو اکر رڳو خدا را پنهنجي ذهن ۾ ويهاريو هڪڙو اکر اسان کي الله ائين پيدا ناهي ڪيو جي اسان هلو ٿا اسان کي الله ان جي لاءِ پيدا ڪيو ته جيئن رب چوي ائين اسان هلو يا ڳالهه ياد بيهندو الله اسان کي اجايو پيدا ناهي ڪيو جيئن اسان هلو بلڪه رب اسان کي ان جي لاءِ پيدا ڪيو ته جيئن مالڪ چوي تي هلو جي ان ڳالهه تي بيهي ۽ فيصلو پاجو ڪندو نا ته انشاء الله باغ ٻڌي کو توهان کي خبر پوندي ته مالڪ سوچي مسجد وڃ مسجد هليا ويندو ۽ جڏهن ويندي اتو تون وڃي اتو دعا گھردي نا نبي صلی اللہ علیہ وسلم فرمائي ته اللہ تعالیٰ تو فرمائي ته مانو جڏهن نماز پوری کري ہتھ کھڻندو آهي مان کي لڄ ايندي آهي ته هٿ ڪيئن خالي موٽايان سين بھري ڏيندو آهيان رحمت سان کاميابي هوڏي بھلائي هتي اسان بازارن ۾ مرنداسين اسان جوا جي اڏن تي مرنداسين اسان بيهائي بچڙائي ۾ مرنداسين دوستن جي کچہرين ۾ مرنداسين گھر ۾ ڍير لڳا پيا هونداسين بسترن ۾ حضور صلی اللہ علیہ وسلم جن تو فرمائي ته اهو ماڻهو جنهن کي پنهنجو بسترو اٿاري نماز لاءِ نه موڪلي اهو منافق جو بسترو آهي حضور صلی اللہ علیہ وسلم کے بدھائیں تے سیں فلانو مانو ستو پیو رات کو وٹی صبح تے نہ تھیو فرمے تو بال شیطان فی اذنہ او اذنے انہ دے ہکڑے کنے میں ابھی نہیں کرن میں شیطان مٹری گیا اب نبی سونے صلی اللہ علیہ وسلم دے اخر میں شک ہے کہ کے سب سچ ہن او اسا پنے کنے میں چوتھا شیطان کو مٹرائیں روز نمازوں پڑھوں نہ تھا حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے ٹے پہری فجر چھڑی جڑو نے جی اکھ کے گھوڑا لتاڑی ویا ابا جائی پائی گھوڑو لتاڑیو تے بچندو پر نبی سونے فرمایا تے نہ بچندو بچن جو طریقو یہ تھو تے ان اللہ دے قران کے چمڑو بچن جو طریقو یہ تھو تے نبی سونے صلی اللہ علیہ وسلم دی سنت ایں فرمان کے چمڑو سو عزیزو اے مدرسہ سب ان جے لائن تے تواں اسا مسلمان جا بچا پڑھن ماں سچ تو بدھایو تے ارمان کندو آں جڏہیں دستار بندی جے لائن کلو 5 8 10 عالم چڑھدا ہیں ایں ویہندڑ ہزار 2000 ماڻھو دا ہیں ٹھیک آتا ہزار او ہزار کے نہ ہوجن بھلا 500 ماڻھو کے بچا ہوندا بھلا 500 کے نہ 300 300 کے بار ہوندا کو کل ہتے 5 ماڻھو جا بچا ہیں باقی 495 ماڻھو جا بار کاڈی ویا ٹھیک ہے ممکن ہے تیرے مساوا جا بے مدرسے میں ہوجن باقی 300 ماڻھو جا بار کاڈی ویا چھو نہ ہن اج ہن اسٹیج تے جے ہن اسٹیج تے نہ ہن تے قیامت دی بھی عزت والی اسٹیج تے نہ لبھنے چھو تے یہ قران دی اسٹیج ا انہی اسٹیج جو نمونو تھئی دنیا اخرت جو نمونو ا جے ماڻھو ڈاکٹر نے وٹی ویندا ہے نا کڑو کمپنی وارو اچھا سیمپل لکھانی وا سہی اسا جو ٹکی ہو نا اے مریضن کے دے تے شفا تھیندی ڈاکٹر ہو جڑے قبول کردو تو پوچھے اے کارٹون لا ہے ان دے اسٹورن تے رکھندا اللہ تو فرمائے تے دنیا میں اے قران مجھے نمونا فرما برداری جو نمونو تھو نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت مجھے رضا جو نمونو تھو ایو نمونو تا اختیار کیو رب تو تے ہن جو جنت کھولی دو ماں تے تہا جو اکلی کم نہ کدو تے مار جنت ایڈی وڈی ا اللہ تعالی اسان کے پنجے سچے قران سان تعلق رکھن جی توفیق عطا فرمائے مجھا عزیزو پنجے بچن کے قران پڑھایو ان قران کو سوا بچا مسلمان نتی دو بابا تا مو کیر چاہیندو تا سجا بچا کافر تھن کو چاہیندو پو قران نہ پڑھائیندے تے کادو مسلمان تھیندا ابا اے جے کچے میں مانو رہندا دریا دے کنارن تے انن وٹ وڈا اے کھاما اے دریا جو پیوں اے کھلو ہوندیو ہیں اے اے پنجے ننڈڑن بارن کے ترن سکھاریندا ہیں جو 5-6 سال جو بارڑو مس گھمن سکھدوا تے کچے جے مان بارن کے اترن بھی ہوندا دریا میں جے نہ سکھاریندا تو وہ چھا تھیندو ہکڑے دی لہی ویندو تو بوجی مرندو اساں جے کرے بچن کے ہتے قران نہ پڑھائیندا سی تے کفر جی ایتری یلغار تھئی اے گمراہی اے بے حیائی اے بچھڑائی جو اڑو گٹر کھلن تھئی دنیا میں جاتے کریو تو وی ترو وٹھندو اے پو ترو جو وٹھندو تو انہو ترے مو جہنم دے در کھڑندو
اللہ تعالی اساں جے بچن کے دین جی تعلیم حاصل کرن جی توفیق عطا فرمائے اے مجھا عزیز جے کنے دین اساں تو چمبڑی اے وقت گزارے ودے نا اے نالو چھو لکھلا کہ سردار جو نالو چھو نہ لکھل کہ وزیر جو نالو چھو نہ لکھل کہ ملک دے گزرل بادشاہ جو نالو چھو نہ لکھل ہن جے کرے لکھلا جو ہن مانو ہن اللہ دے قران دی غلامی قبول کئی جی اللہ جو قران محفوظ آتے نے مانو جو نالو قیامت تائی محفوظ تجھے اساں جے دل تو ڈرہی بھی بنے پر رب دے کتاب میں انشاءاللہ نہ ڈرہ نمبر 1 نمبر 2 تے قیامت تائیں ہن ادارے کے قائم کردر مانو بیو اللہ پاجے دی یقینات پاجے رب دی رضا میں ہوندو انشاءاللہ پر ہے جیسی تائیں قیامت تائیں پیو ہے بچڑا قران پڑھدا وری مدرسے جا شاگرد نکری مختلف جائیں تے قران پڑھدا ہے پڑھائی دا جیسی تائیں جیہ تھیندو جیہ نا واپار تجارت ودی ودا تے ہر بران چمو ہر شاخ مو نفع مالک کے پہنچا دو وفات کل مانو جے قبر میں ہک ہک عمل جو انشاءاللہ اللہ تعالی اجر پہنچائی دو اے قبر خیر سے بھر جی ودی تنے اللہ تعالی قیامت دی عالم کے چوندو تو عالم تو کھے تے چھڈیو ماں پر پجا 30 میٹر جنت میں ورتی وجنت تو نہ وجہ تو جہنم تھی وجنا تے جے کرے دا پنج بچن کے قران پڑھایو پنج بچن کے عالم کیو یار جے کا عالم دی عزت تو دسو تھا اللہ جو قسم تھا تو دنیا میں کوئی انن سا مٹ مت اللہ تعالی اسا کے دین سا قران سا قران دے عالم سا سچی محبت ہے صحبت نصیب فرمائے اللہ تو فرماتے ہیں الذين استجابوا لربهم الحسنى اقرب جو قران شریف جی مانا جن پنجے رب دے صد تے جیو کئی انہن جو بھلو تھی جن پنجے رب دے صد کے جیو کیو تن جو بھلو تھی ویو اب ہے اللہ جو قران ہے نا سچو ہے کہ ان میں شک ہے ہاں شک تھا سے سچو آ صفا وہ تہاں اجو عزم کرے تے انشاءاللہ اللہ دے صدقے کے جیو کدا سے اے وہ جیو تھی دی تھو ہن مسجد سا پہرو سرے دست جو پہرو کما اساں جے متھو جان انشاءاللہ ظہر دی اذان آئی پہرو کم یو ہوندو یہ نہ کدا سی جی جلسے میں کھوڑ نبھا گائی دا ہن ابا ماں دکھ کو تو چواں یار خوشی کو نہ تو چواں تہاں مجا عزت وارا بھائی رہو مجھے متھے تے چڑی ویو تما خوش تھا پر ماں کے تڑے ماں نبھا گا لگدا ہن جڑے تقریر بدھی بدھی اے جڑے اذان دی تو باہر گھمدا وتا دین دی ناپاک عورت وچاری مسلے کو پری ہوندی اڑو ارمان تھی دو ان مانو کے دسی ماں جو رب ہے پنجا جان دا ہڑا دشمن اج گھر چھڑے آیا وا تڑ چھڑے آیا وا دکان چھڑے آیا وا گوٹ چھڑے آیا وا ہن جلسے جے بیٹھو اچ پنڈال میں پنج نال بجو تقریر بدھی تئی انیا بھی شرم نہ تو اچ انیا شیطان موت نہ تو چھڑائے جو اج اللہ دے گھر میں ہلیو سجدو کرے اج عزم کیو تے اللہ دے صدقے جیو کندا سی اے پنجے گھر بار بچن کے بھی انشاءاللہ جیو کرائیندا سی چھو تے گھر واریو بار بچا نیانی سب اساں دے ذمہ ہوندی انن جو خرچ انن جو کم کار سب اساں دے ذمہ ہوندا تے کر انن جی نماز پڑھائنو دین بھی اساں دے ذمہ آ جن پنجے رب کے جی چئی انہاں دے لئی بھلائی آ جن جی نہ چئی جڑے اوے اللہ وٹ ایندا تے سجی زمین جو سون چاندی ہیرا جواہر ملکیتوں کھنی اللہ وٹ پیش کردا تے رب سجو اسا کے جہنم کو چھڈا اللہ تو فرمائے تے نہ قبول تھیندو انہن کوں اے انہن جی جائے جہنم تھیندی اے وڈو پچھڑو ہندا جہنم اللہ اسا کے جی کرن دی توفیق عطا فرمائے اکھر سدھو تو اللہ کے جی کیوں اللہ کے جی نہ کیوں ابا کیر چوندو تو اللہ کے جی نہ کیا پر چھڑو چون جی گال نہ تھو عملی طور تے کرے دکھاریو عظمت انشاءاللہ کندا سی ایک گال تو ہانے پنج وقت نماز شروع کرے دیو ابھی انشاءاللہ 12 14 دن کو رمضان المبارک ویندو اتے رب کے جی کندا سی انشاءاللہ روزہ رکھندا سی اللہ اسا کے رمضان المبارک دی برکتوں سان مالا مال کرے فرمائیں تو جکو مانو جانے تو تے جکو تو دے قران آیا سونا یو سچا یو کاتھے اندو انے کے اکھیو جن قران کے سناتو اے اللہ تو فرمائے جے کہ ہن قران کے نتا سنانن اوہ اندھا تھا اب اندھو سجو ایک جڑو ہے کہ مانو کے جو پچھے تو تو کے پٹ جمدو بدھائے تو اندھو کھپئی سجو کھپئی کیر چوندو سائیں پٹ ما کے اندھو ہوجے ہر کو مانو چوندو سچو ہوجے اکھ میں خدا نہ خاص دا خرابی تھی چوندو بابا لکھ روپے تو شیشو ملے اکھ میں وڈھن وارو ائیں 2 لکھے انیا بھلو اچ تو 20 ہدا ما ڈھور ڈھگو کھپائے تو ما کے 2 لکھے وارو کہ میزی جو ودا تو بھلو تھی اتے تو جے اکھ میں اتنی سب ضرورت ہے رب تو فرمائے جے کو قران کے دسے تو یو اندھو ا جے کو قران کو غافل جے کو دسے تو وہ سجو ا جے کو قران کو غافل تو تے یو اندھو ا عزم کرے تو انشاءاللہ قران کو غافل نہ تھی دا سے قران شریف کے دسندا سے اللہ تو فرمائے تے جے کہ مانو اللہ عہد کے ہر پنج وعدہ پورا کردا ہیں کدی بھی وعدے خلاف نہ کردا ہیں مٹیوں ایں مائٹوں گنڈیندا ہیں پنجے رب کھو ڈرجندا ہیں قیامت دے حساب کھو ڈرجندا ہیں اللہ کے راضی کرنے جلا صبر کردا ہیں یہ نہ ہے تے تھوڑے گھڑے تے بس اوتے جو تے مانو بدمعاشی کرے بھی رہے فرمائے تو نماز قائم کردا ہیں اللہ دے دینے رزق مو خرچ کردا ہیں ظاہر تے گجو بھی بیو انہن سا کسائی کرے تے وری ان کے بدلو بھلائی جو دیندا ہیں انہن جی عاقبت بھلی تھیندی انہن کے رب جنت دیندو باغ ہوندا جے میں ویندا ہے انہن جا ابا انہن جو زالو انہن جا بچڑا ہر پاسے نو ملائکہ پھری پھری چوندا لدا سلام ہو جے اللہ دی طرف تا کے سلام
صبر جي ڪري تان جي مٿو سلام آهي تان کي بهتر جاءِ ملي آهي پر جيڪي الله جو وعدو ٽوڙيندا پڪي ڪرڻ کان پوءِ ۽ الله جي حڪمن کي رشتن کي ٽوڙيندا ۽ جيڪو الله ان کي ڳانڍا پي جو حڪم ڏنو آهي اهو ڇڏيندا زمين ۾ فساد ڪندا انهن جي مٿو لعنت آهي انهن کي جهنم جو گهر آهي دعا آهي ته الله تعالیٰ اسان کي حق سچ جي واٽ تي هلڻ جي توفيق عطا فرمائي الله تعالیٰ اسان کي هن جلسي ۾ جيڪو آيا آهيون انشاءاللہ جيڪو قرآن ۽ سچيون ڳالهيون ٻڌائون انهن تي صدق دل سان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي اللہ سائیں جکے تے بچڑا پڑھن تھا انہن کے خالص پانچی رضا جے لائے دین جی خدمت کرن اے پوری زندگی قرآن جے خادم تھن جی بیلوس اخلاص سان خدمت کرن جی توفیق عطا فرمائے اللہ سائیں ہن کاری خیر کے حضرت مولانا نور محمد رحمتہ اللہ علیہ جے اعمال صالح میں شامل کرے اے انہن جے پویرن کے اللہ تعالی ہمیشہ دین اسلام اخلاص صدق سان زندگی بھر اللہ جے دین جی خدمت کرن جی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین